نراہا فی ضلال مبین۔ مصر دیاں عورتاں نے ݙتا طعنہ، کیکوں؟ عزیز مصر دی بیوی کوں، حضرت بی بی زلیخا کوں ݙتو نے طعنہ کہ توں ہک جوان تے عاشق ہو کھڑی، توں اوندا دل لبھیندی۔ زلیخا آہدی ہے، کیا کراں، تساں یوسف ݙٹھا جو نہیں۔ کیا کراں، تساں یوسف تکیا جو نہیں۔ وقالت امرأة العزیز تراود فتاها عن نفسه قد شغفها حبا إنا لنراها في ضلال مبين۔ او عورتاں آہدین، اساں تیکوں یوسف دی محبت دے وچ خود رفتہ پیندیاں ہیں۔ خود رفتہ پیندیاں ہیں۔ اتھوں ہݨ پتہ لڳدے کہ بنیادی سبب محبت تھی ونڄݨ دا حسن۔ کیا ہے؟ یوسف علیہ الصلوٰۃ والسلام سوہݨے ہن تے زلیخا عاشق ہو ڳئی۔ زلیخا عاشق ہو ڳئی۔ اے حسن یوسف۔ کیا ہے؟ حسن یوسف۔ آ ہݨ ذرا مکے دی دھرتی تے۔ آ ہݨ ذرا مدینے دی دھرتی تے۔ آ تینوں لیاواں عبداللہ دے ویڑھے۔ اماں آمنہ دی گود ہے۔ 571 عیسوی ہے۔ سوموار دی رات ہے۔ 12 ربیع الاول ہے۔ 12 ربیع الاول دی رات ہے، سوموار دی رات ہے، سرگی دا ویلا ہے، رحمت دا ویلا ہے۔ اللہ دا حبیب تشریف لے آئے۔ ہݨ ایہو پیغمبر مکے دے اندر رہے، پروان چڑھے، جوان ہوئے، پھر مدینے وی ڳئے، پھر ایہو ہی پیغمبر حیات مکی دے اندر معراج تے وی تشریف لے ڳئے۔ اللہ نے جبریل نوں بھیجا، براق لے کے آئے، مصطفیٰ نوں سوار کیتا، پھر مسجد اقصیٰ لے ڳئے۔ ایہو یوسف جیکوں زلیخا ݙیکھ کے عاشق تھی ڳئی، اے وی انگشت بدنداں ہے کہ آقا، میں سمجھدا ہم میرے توں ودھ کوئی سوہݨا کائنی۔ اڄ پتہ لڳے، اے اگر میکوں حسن دی بہار ملی ہے تاں صدقہ تے محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، قربانیان حیدر، نعرہ حیدری۔ کیا بات ہے، کیا بات ہے۔ یا غوثیہ۔ زندہ باد بابا، زندہ باد۔ اللہ تیکوں حضرت سیدنا شیخ عبد القادر جیلانی دا فیضان نصیب فرمائے۔ اے یوسف انگلی پا کے کھلوتا ہے، میرا نبی قریب آیا ہے۔ یوسف خیر تاں ہے؟ یوسف خیر تاں ہے؟ یوسف علیہ السلام آہدن، آقا، میں تاں سمجھدا ہم رب صرف میکوں سوہݨا بݨایا ہے۔ میں تاں سمجھدا ہم رب صرف میکوں سوہݨا بݨایا ہے۔ اڄ پتہ لڳے کہ میکوں جیڑھا حسن ملے، تیں محمد دے در دی خیرات ملی۔ تیں محمد دے در دی خیرات ملی ہے۔ بہرحال، اماں آمنہ کول جس ٹائم اماں حلیمہ سیݨ آئیاں نا، کریم آقا نوں لین واسطے، اپݨا لال لیو چا، میں لے ویندی آں پلیساں۔ اماں آمنہ سلام اللہ علیہا نے فرمایا، ٹھیک ہے، لے ونڄ۔ اسے ٹائم اماں آمنہ ہس وی پئیاں تے رو وی پئیاں۔ اماں آمنہ ہس وی پئیاں تے رو وی پئیاں۔ اماں حلیمہ سعدیہ نے پچھا، اماں جان، اے ہسے وی ہو، رونے وی ہو، اے ہسݨ تے رووݨ دی وجہ کیا ہے؟ اماں آمنہ نے فرمایا، رنی اس واسطے ہاں، کاش اڄ محمد دا بابا جیندا ہوندا۔ کاش اڄ میرے محمد دا بابا جیندا ہووے ہا، میرے مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام واسطے کھڈونے وی لے آوے ہا۔ میرا کریم محبوب، میرا لخت جگر ٹرݨ دا ہووے ہا تے سیراں وی کراوے ہا۔ ایݙوں اماں آمنہ سلام اللہ علیہا نے ڳل کیتی ہے، ہاتف غیبی توں آواز آئی ہے، آمنہ گھبرا نہیں، پریشان نہ ہو، اینوں کھیݙݨ دا ہووݨ تاں ݙے۔ جھولے دے اندر انگلی اے گھمیسی، اساں آسمان دا چن کھڈونا بݨا ݙیسوں۔ اساں آسمان دا چن کھڈونا بݨا ݙیسوں۔ آمنہ توں تے آہدی عبداللہ کھڈونے گھن آوے ہا۔ عبداللہ مکے دے بازار اچوں مٹی دے یا پتھر دے کھلونے لے آوے ہا۔ میرے محبوب نوں کھیݙݨ جوڳا تے ہووݨ ݙے۔ پنگھوڑے دے اندر انگلی اے چیسی، اساں آسمان دا چن کھلوݨا بݨا چھوڑیسوں۔ اے آمنہ، توں آہدی عبداللہ سیراں کرواوے ہا، اے میرے محبوب نوں مکے دی سیر کرواوے ہا، شام دی سیر کرواوے ہا، مصر دی سیر کرواوے ہا۔ میرے محبوب نوں سیر کرݨ جوڳا تے ہووݨ ݙے، میں عرشاں توں براق بھیجیساں۔ سبحان اللہ، کیا بات ہے۔ عرشاں توں براق بھیجیساں، جبریل نوکر بݨا بھیجیساں، خادم بݨا بھیجیساں، میکائیل لگام پکڑیسی۔ سبحان اللہ۔ جبریل زین پکڑیسی۔ اسرافیل ہتھ اݙیسی، میݙا محمد اپݨے قدم سمیت نعلین ٹکیسی تے براق تے سوار۔ سبحان اللہ۔ آمنہ پریشان نہ ہو، اساں اپݨے حبیب نوں سیراں کراوݨیاں ہن۔ سمجھ لڳی؟ سبحان اللہ۔ اچھا، میرا موضوع ہے حسن مصطفیٰ۔ کیا بات ہے۔ اے اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، ہک دفعہ سویرے سویرے میرے محبوب گھر دے اندر آئے نا، امی عائشہ صدیقہ اڳوں پچھدی ہن، توجہ میرے پاسے رکھݨی ہے۔ امی عائشہ صدیقہ پچھدی ہن، آقا، تساں آپ فرمائے کہ میرا حسن ٻہوں زیادہ ہے، میرا حسن ٻہوں زیادہ ہے۔ اے یوسف کوں ݙیکھ کے عورتاں اپݨے ہتھ کپے، تہاکوں ݙیکھ کے کہیں ہتھ تاں نہیں کپے؟ ہائے ہائے۔ تہاکوں ݙیکھ کے کہیں ہتھ تاں نہیں کپے؟ امی عائشہ صدیقہ نے جس ٹائم پچھا نا، حضور نے فرمایا، ڳل تیری ٹھیک ہے عائشہ، ڳل تیری ٹھیک ہے، لیکن اللہ نے میرے حسن تے پردے پا چھوڑے۔ جمالی مستور عن اعین الناس غیرۃ من اللہ، اللہ نے میرے حسن تے پردے پا چھوڑن۔ امی عائشہ صدیقہ نے، میرا وجدان آہدے، پچھا ہوسی، آقا، جیڑھی سوہݨی شے ہووے، او تاں دنیا کوں ݙکھیندی ہے، تہاکوں اللہ لکایا لکایا کیوں ہے؟ واہ، واہ، کیا بات ہے۔ ماشاءاللہ۔ جی۔ جیڑھی سوہݨی شے ہووے، دنیا کوں ݙکھیندی ہے، اللہ نے اے 70,000 پردیاں وچ لکایا کیوں ہے؟ ہݨ اتھاں ہک چھوٹی جہی مثال سمجھو چا، ول ڳل جلدی سمجھ آسی۔ قاری صاحب، تہاݙا ہووے محبوب۔ واہ، واہ۔ تہاݙا ہووے محبوب۔ اوندے کول آواں میں، جی۔ ونڄاں میں، ٻاہواں میں، او ٹرے میݙے کٹھے، تہاکوں تکلیف تھیسی؟ بہت زیادہ۔ واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تہاکوں تکلیف تھیسی؟ تے تساں جتنے ٻیٹھے ہو، کہیں دا اتنا چنڳا یار ہووے، جی۔ تے ݙاڈھا گھاٹا یار ہووے، تے نال اوندے ٹر پوے تہاݙا دشمن۔ اللہ۔ ماشاءاللہ۔ تہاکوں کاوڑ لڳسی؟ ماشاءاللہ۔ لڳسی نا کاوڑ؟ اللہ نے فرمایا، غیرۃ من اللہ۔ محبوب نے فرمایا، عائشہ، اللہ نے میکوں بݨایا ہے، ساری کائنات سجائی میں محمد واسطے، آدم بھیجا میں محمد واسطے، عیسیٰ، موسیٰ، جتنے پیغمبر آئے، سب کجھ آیا، بݨایا، جوڑا رب نے میں محمد واسطے، میں کلھے نوں بݨایا اپݨے واسطے۔ ماشاءاللہ۔ اپݨے واسطے۔ ماشاءاللہ۔ بڑا سوہݨا بݨایا رب نے۔ تے رب نے غیرۃ من اللہ، اللہ دی غیرت نے گوارا نہیں کیتا کہ محبوب میرا ہووے تے تکن مکے دے بدبخت ابو جہل ورگے۔ کیا بات۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ بݨاواں اپݨے واسطے تے ݙیکھے ابو جہل جیہاں گندا۔ ہاں، ہاں۔ میں 70,000 پردے پا چھوڑن، نہ ابو جہل ݙیکھسی۔ ہاں، ہک ہو سڳدے صدیق آسی عشق دی نظر گھن کے، ایہو جیہاں دیدار کرویساں۔ عمر آسی عشق دی نظر گھن کے، عثمان آسی عشق دی نظر گھن کے، علی آسی عشق دی نظر گھن کے، ابوبکر آسی تاں صداقت دا تاج پوا چھوڑیساں، عمر آسی تاں عدالت دا تاج پوا چھوڑیساں، عثمان آسی تاں سخاوت دا تاج پوا چھوڑیساں، علی آسی تاں اپݨا شیر بݨا چھوڑیساں۔ اوئے رنگ دا کالا بلال آسی، نقش موٹے ہوسن، نین موٹے ہوسن، پر عشق دی نظر گھن کے آسی۔ چاہے اوندے سینے تے بھاری پتھر رکھ ݙتے ویسن، چاہے گھسیٹیا ویسی، وت وی احد احد تے محمد محمد دے نعرے مرے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت۔ انہاں کوں یار انج ݙکھیساں۔ واہ۔ انہاں کوں یار انج ݙکھیساں۔ ابو جہل آسی نفرت والی نظر گھن کے، 70,000 پردے پوا چھوڑن، ݙیکھ ہی نہ سڳے۔ کیا بات۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں بطور دلیل ہک ڳل کراں چا، غار ثور۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میرے نبی علیہ الصلوٰۃ والسلام تے ابوبکر غار ثور دے اندر نے۔ ابوبکر آہدے، آقا، او کافراں دے پیر نظر پئے آندے نے، اگر اے ٻہہ کے نہ ساکوں ݙٹھا چا، اساں تاں سامݨے ٻیٹھے ہیں۔ نظر آ رہے۔ ہائے ہائے۔ اللہ نے فرمایا، لا تحزن ان اللہ معنا۔ واہ، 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 واہ۔ سوہݨیا غم نہ کر، اساں تہاݙے نال ہیں۔ نال ہیں۔ اساں تہاݙے نال ہیں۔ محبوب دے نال ٻیا کون ہا؟ اللہ اکبر، صدیق اکبر۔ صدیق اکبر۔ انہاں محبوب کوں وی تے صدیق اکبر کوں وی رب نے کیا آکھے؟ گھبراوݨا نہیں۔ گھبراوݨا نہیں، میں تہاݙے نال ہاں۔ کیا بات۔ نال ہاں۔ واہ۔ میں تہاݙے نال ہاں۔ نال ہاں۔ جے اتھوں رب نہیں ݙیکھݨ ݙتا نا، ݙیکھݨ اتھوں ہی نہیں ݙیندا۔ واہ، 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 کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ رب نے پردے پوا چھوڑن۔ جی۔ سبحان اللہ۔ اللہ دی غیرت گوارا نہیں کیتا کہ میرے محبوب دے دشمن میرے یار کوں تکن۔ ہیں؟ اے ہو نہیں سکدا۔ بہرحال، اڳے چلیے۔ مدینہ شریف دا بازار ہے۔ مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام سویرے سویرے آپ کی عادت مبارکہ ہے، آپ نماز پڑھیندے ہن، اپݨے صحابہ نوں درس و تدریس ݙے کے میرا کریم محبوب ایویں مدینے دی سیر فرمیندے ہن۔ سبحان اللہ۔ توجہ رکھݨی، مدینے دی سیر فرمیندے ہن۔ ایویں آپ سیر کریندے